السلام علیکم سنگت آک، جوڑ ارے، خیر اٹ ارے، پین خیر ءِ، خدا نمے جوڑ کے، خوش تخے نمے۔ نن ہم بھاز وخت آن مسنے، مڑے طبیعت ننا بھی صحیح متنے، نم تو ملاقات متنے، انجو انشاءاللہ بسنن نما ہنداڑے کچاری آ، نم تو جٹ اس حال احوال کینہ۔ اللہ نمے خوش تخو، انشاءاللہ ننے تین تو نم سبسکرائب کیرین، انشاءاللہ تعالیٰ نما ہندن چنکو حال احوال ننا ارے، اوفتے ترسا کینہ۔ ننا بھی طبیعت صحیح متنے، ہندن اسہ نن کانی سے آن خاچوک اسٹ تینا کھٹا۔ نائب آن ہنداکا میڷ اس راہان کنا گدرینگا نہار اس، گڑا بش مسٹ ہند تغی اسٹ، نت شپا رند اٹ تہ رم کریٹ میڷ ءِ اخنٹ۔ نریا نہار ایان کنا میڷ ءِ چھڈایٹ، ہونگان ہڑسینگا وری میڷ۔ ہندن پین تین رم کریٹ رند اٹ تہ ہر قدرت تماٹ۔ ٹھپی مسٹ بھاز، وری میڷ ءِ قدرت ہونگان ہڑسیاٹ تہ ہڑسینگا بس مڑے ہم دوئے بٹٹ ہلنگ کہ تہ ہنداڑے لایا کنے۔ شوم مرغ اس تینا مچہ ٹھپ مسٹ۔ گڑا آخر میڷ ءِ زور نا زیہا ہڑسیانن اراٹی ایسن تفین تہ، گڑا ہندا خاطران مچہ طبقہ بھی صحیح متنے۔ داخہ وخت آن ہنداڑے نم تو حال احوال ملاقات بھی متنے۔ انشاءاللہ داڑے دا مست ئنا ہندن چنکو کیس اس اسکہ، ارا ایلم اسرہ، دافتا باوہ تا اس بیمار۔ گڑا ہنداڑے آخر اٹ قدرت دافتا ہندا اسہ ایلم اس مچہ سادہ اس اسکہ، اسٹ تا مچہ ہشار اس اسکہ، دافتا ابا فوت کرے۔ دا ابا نا تا ملکیت انت اس، اسہ ڈھگیس اسکہ، اسہ مچھ اس اسکہ، اسہ لیپ اسہ یعنی کمبل اس اسکہ تا، پین الو تا۔ تو باوہ تا فوت کرے، منہ وخت آن پدا ہندا ہشارا ایلم پائے دا داسہ بر ہر کس ہندا باوہ نا ملکیت ءِ تقسیم کین۔ پائے ہلا دا پارہ کمر پاسہ، پائے داسہ ہندن کر، ڈھگی نا پد تہ کنا مرے، مون تہ نا مرے۔ پائے ہو دا ٹھیک ءِ۔ پائے مچھ ئنا باٹخ کنا مرے، کیرغ تہ نا مرے۔ پائے ہو دا ٹھیک ءِ۔ داسہ ہندا کمبل کہ ارے، کمبل ننکانی کہ ارے، کنا مرے او دے آنی نا مرے۔ دا سادہ اس ئس، پائے ہو۔ سائیں آخر داسہ مچھ بھی تیار ءِ، دا لگیک ہلار کنیک، دا ماسا تہ بریک۔ پائے دا کنے تے، پائے دا باٹخ تہ کنا، ای نے تس کپرک۔ مجبور مریک یار، داسہ تسٹ تہ بولی کریر، ولدا امکہ ڈھگی ءِ، ہلیک او بھیڑک۔ پال تے کنیک، ایدے غریب مف، پائے با نا مون غے تن۔ وری یخ کہ مریک تہ یخ آن ننکان دا تینے آ شاغک، کمبل ءِ نن نن روز خاچک، دا غریب یخ آن دا گڑا اسہ بندغ اسے تو دہن صلاح کرے، دہن ایلم تقسیم اس کرے، پائے او آسانو ہیت اسے، داسہ ہندن کر۔ او ہرا وخت آ مچھ آ لگا نی تفر اس تف شروع کپا، ای کیرغ تہ کنا ای تینا گڈیوک۔ او تینا ہرا وخت آ ڈھگی ءِ کہ بھیڑ ءِ، لٹ ئس او دوٹی نے، او بھیڑنگ ٹی شروع مس، دانگان شروع کر تہ لٹ تسس تہ ڈھگی اودے پال تفک۔ رلی نا بھی ڈسیا تہ طریقہ کہ دہن دا طریقہ ٹی کیس، گڑا دا ہمو کرے، ای بس مچھ آ لگا، دا ماسہ بس تفر دوٹی۔ پائے امر کیسہ پائے دا۔ بس پائے امر کیسہ پائے، مچھ ئنا کیرغ کنا ای تینا گڈیوک۔ پائے آ کچ پکوڑا داسہ ہلار بھی تیوہ نے، ای نی اوار ان شریک مرینک۔ ہراکہ دا گڈیک بٹک تہ تمک کنے بٹک۔ وری بس ڈھگی نا بھیڑنگ آ اے تینٹ بس ہندا بوزے ڈھگی نا خوارے پہ شروع کہ کرے، ڈھگی اے بھیڑنگ ٹی اس خلق ڈھگی لٹ اس ڈھگی سٹیا کہ لغت اس اینا پالک شورغا۔ پائے دا داسہ ای نی اوار بھلا مون بج نا کنا اوار مرے۔ داسہ رہینگا ہندا کمبل آ۔ دادے ڈسیاس تہ پائے داسہ ہندن کر نی دے آ نی نیتو مریک، شام ئنا آ چھوڑ اس تخس تہ۔ دا شام تما درے دیر ٹی خلک ایس تخا تہ، اے کہ درے تینا زی آ کہ بس کہ ہفے تہ یخ۔ پائے دا داسہ داکان مستی توم ایلمک اوار خاچن۔ دا قصہ نا مقصد داد اسکہ کہ انسان کرے جوانی کیک تو او جوانی نا کرے بدل اس بھاز گچینو مریک۔ لیکن ہراکہ انسان جوانی کیک اوڑتو ولدا کسس بدی کے تو او انسان وری آخر آستے آستے ہمون نا جوانی کننگ آ کارک واپس ہڑسینگک، اونا دشمنی ءِ کیک۔ وجہ دادے کہ داسہ اے ایلم نا جوانی اسکہ ای تو تہ تو دا معلوم مچھ ئنا بھی اسکہ، مچھ آ اودے ایلیتوکہ۔ حالانکہ اے تو جوانی کرے، ہمر کہ او تقسیم کریسس او صبر کرے، نہ او مچھ آن ہلار کننگ الاکہ تہ، نہ کہ او ڈھگی نا پالتان تسکہ، رلی ئے ننکان یخ آن او تینے ویڑاکہ تہ، اے یخ ٹی اسکہ۔ تو دانا جوانی کرسا کرے، آخر جوانی ئے تہ او تینتو تختو بدی کرسا کریکہ۔ تو دانا مقصد دا مس کہ دا ہندا جوانی کروکا آخر وری بھی چرینگا اونا دشمن تو مچھ ئنا گڈینگ کہ بھی ہنا ڈھگی ئے لٹ اٹ خلک اور رلی ئے چھوڑیا الا ای کہ تہ، تو دا اوڑکہ بھی یخ بس۔ تو دا مقصد کہ ارے ہندادے انشاءاللہ داکان مستی بھی نمے جوانو قصہ اس بنفون نمے۔ مست ئنا تینا ہموئی قصہ آتان نمے بنفون، اوفتا مقصد ءِ بھی نمے معلوم کرون، مست آن مقصد نا تا معلومیت الوکہ۔ انشاءاللہ تعالیٰ داسہ نمے ہموئی قصہ آتان مقصد ءِ بھی معلوم کرون، مستی کہ بھی ننے تینا چینل ٹی سبسکرائب کبو، انشاءاللہ نم تو سنگت آتو جوانو حال حوال کرون۔